እዚ ድንዙዚ ክርድአን ኣይክእልኒ ስለ ዝበለት ምናልባት ብሰብነታ ክትመርኾ ስለ ዝደለየት ኣብ ቦታ ቆፀራ ኣጥባታ ኮነ ሰለፋ ፅቡቅ ጌይሩ ዘርኢ ክዳን ተኸዲኖም ልዕሊ ካልእ እዋን ተመሻሺጣ ትፀቢያ ደበ ክበለት ግዲ ሓቂ እቲ ፈለማ ኣይላለየን ኣነ ኪ ምስ በለት እዩ ንሳ ምዃና ከረጋግፅ ክኣለ ካብያ ሽጋራት ትስሕብ ካብያ ለሚዳቶ እንተ ተባሒሉ ድማ ካብቲ ተምሳጥ ልባ ኣጥፍያ ትከታተሎም ናይ ኣሜሪካ ፊልምታት እዩ ብጀካ ፊልም ርኣይ እውን ካልእ ዝብርሐ ነገር የለን ሓንቲ ሰብ ዓይና ናብ ቲቪ እንተ ሰዲዳ እታ ፊልም ክሳብ ትውዳእ ካብቲ ኮፍ ዝበለቶ ክትስዕ ዝሕሰብ እዩ እንሳ እንዳርኣኻዮ ናብ ሰብ ክቕይር ይቐለል መኣርኽ ንድአ ሰብ ነናት ወልፊ ኣለዎ ከም ዝበሃል ናይዚኣ ወልፊ ድማ በቃ ፊልም ርኣዩ ክትብሉን ተወሳኺ ወልፊ ኣጥርያ ሽጋራ ምስሓብ እስካ ከፈትኖ ኢላ ከምታ ኣብ ሓንቲ ፊልም ዝርአቶ ጀሚራቶም እቲ ፈለማ እንዳተሰርነቐት እንተተሸገረት እኳ ጸኒሓ ስለሚዳታ እዮም ሓደ ስክፍትኣ ዝኾነ ሰብ ከይርአሙ ንገጻ ከይነግረላ እዩ ኣቦኣ ምእንቲ ርእሱን ትርር ዝበለ እዩ ነዚ ሰሚዑ ከም ዘይምሕራት ትፈለጥ እዮም ኮይኑ እውን ተጠንቂያ ትስሕባ ሽዑ ከም ዘዋል ሓደ ክትገብር ዘይጸንሐት ምስ ሰባት ትሕወስ ከም ትስሕብን ዝኾነ ዘጠርጥራ ሰብ ኣይተራኽበን ኪድስ ግን ኣባይኺ ኣብቲ እንዳዋርያ ኣብ ፅሕያካ ኣብዚ ኣብኡ ምስ ፈጣሪኣ ምእላሊ ሕሸ ኣዲኣ ነታ ኣብቲ ሳሎን ኮፍ ኢላ ዘላጎለ ነዲኣ ክተብፅሓላ ትዛረብ ዘላ ዋላ እኳ ባሕ እንተዘይበላ ፀርፀር እንዳበለት ግና ካብ ምብጋስ ኣይብኮረትን ተባረኺ ዘጓሊ መቺም ኣብ ዓለም ዘሎ ምርቓ እንዳተመረቐት ኣብቲ ቐፅሪ ካንሸሎ ናይ ቤተ ክርስትያን ኣብ ፅሓታ ልክዕ ካንሸሎ ክትወፅእ ክትብል ምስ ሓደ ፊት ንፊት ብዓይና ተጋጨወት መንገዳ ሽዑ ክትቀፅላይ ተረኣይትን እኳ ደኣ ክሳዳ ኣይትበለ ሕቑኣ ጥቕያ ብምሉእ ኣንፈጣ ክጥምቶ ዝፈተነት እንተኾነ ንሱ ቆልሕ ስለ ዘይበለ እንተርፉ ሕቑኡ እምበር ገጹ ክትርኢ ኣይከኣለትን ከመይ ደስ ዝብለ ከወዲ ላዕሉ እንዳበለት እግሪ እግሩ እንተትስዕብ ኣይምጸልአትን እንተኾነ ከይተንቀሳቀሰት ከላ ተሳሊሙ ድሕሪ ሰለስተ ደቂቕኸውን ብደዋ ኣርከባ ዓይና ፈጺማ ካብኡ ክተኣለይ ትርአየትን ምናልባት ከም ሰብ ኣብ ቅድሚኡ ስለ ዘላ ጠሚቱ ኣይኮን እምበር ግዲ ኣይገበረላን ከም ብሓድሽ ካንሸሎ ምስ ወፀ ሰለስተ ግዜ ኣማኣቲቡ ምስ ፈጣሪ ተመሳጊኑ መንገዱ ገበረ ምእንቲ ርእሱን ዘይግድሻን ደፋር ስለ ዝኾነት ኣርኪባ ኣበይ ዝፈልጠካ ክትብል ሓተተቶም ንሱን ትሕትንኡን ኣዘራርኡን ስለ ዝመሰጣ እሞ ፍቓደኛ እንትኾንካ ድኣ ቆፅሪ ቴሌፎንካ ዘይትሕበኒ ክትብለ ብደፍረት ሓቲታቱ ምናልባት ናይቲ ፊልም ትርእዮ ተሰቢሎ ኣይኮውን ንሱን ንፈለማ ግዜ ጓል ቴሌፎን ቆፅሪ ክትሓትት ዘጋጠሙ እዩ ዝመስል ብዝተወጃበረ ስምዒት ሂዋ ተፋኒ ዋኸደ ንምሸታ ደወለትሉ ዕላላ ጥዑምዩ እንተኾነ ኣብ መንጎ ናይ ፀቕታ ዘረባ ይመውልቀ እዩ ክዕርማውን ይፈተን እዩ ምሸት መፀ ናብኡ ምድዋል ስርሒ ኢላ ተተሓዘቱ ከም ተራሰብ ርእዩ ግዜ ኣብ ዘረኸበሉ ይዕላዩ ናይ ፀቐ ዘረባታታት ገዲፍካ ዕላላ ይፀልዖን ካብ ብቴሌፎን ሓሪፉን ግና ብኣካል ኣይተራኸቡን ክትዕልል ክትዕልር ርኢ ምስ ኣበለቱ ከምዛ ዝፈትውቶ ፅቡቅ ጌራ ኣብ ፍቕሪ ወደቐት ጥራሕ ዘይኮነቱን ተሓመሰት ብኣካል ክትረኽቦ ከም ትደሊ ስለ ዝረበሸቶን ክራኸቡ ጀመሩ ክርዳእ ኣለዎን ብዙሕ ሰዓርታት ዝተፈላለየ ምልክታት ኣርዓየት ወዲ ግና ዘይደሊ ኮይኑ ድዩ ዋላስ ምልክታታ ከንብቦ ዘይከኣለ ኮይኑ ሓሳብ ልባ ይስመረላን ከምቲ ደፊራ ቁፅሪ ቴሌፎን ዝሓተተቶ ግና ደፊራ ንፍቕሪ ክትሓተ ከኣለትን የፍቅረከይ ክብሉ ኢላ ክንደይ ግዜ ነክፈረግ ኢላ ካብ ኣፋ ዘይመለሰቶን ክትሰዶ ዝሓሰበት መልእኽቲ ዘይገደፈት
نسو بوغنو اب كبوتات علم زلو اي مسل نيو كاب سرحو ناب باتا كريستيان كاب باتا كريستيان ناب سرحو كدولو لو خلا دمو اب كاف مس اي راكب كاو واس اي قال هيواتي بلون ازي جوززيو كرد ان اي كل نسلز بلد من البات بساب النتا كتمارخو سلز دليت اب بوتا قوز ارا اتواتا خوني سلافات سبو كيرو زر اي كدان تخارينا لألي كال اوان تمشاشيطا تساوي او دبك بلتم قد حكي اتفلمو ايلالين انا كي مسبلتي نسا نخوانا كراغ سخالة كاب تساقر الرئيسا كساب تسافر اقرات اميتم نسا كوف كتول كلا نسو قنا بيتا سلامتا نخباز تس اكوف كول ايتر اين كوز ايتر بيشم ايهيد اكوف بلبا مسبلتو ايت حازلين بر اكدال ناخي تسبو ايلان كامزيلكي مستا كوف كبل ايك النيم مسلنا يقريتلو قادي فواخدة أنت مسمنتي أين السبي قد إمازلخو بخابة أبطا معالتنا أباي نابت بتكرستان زيب تسحقوا بخابة أبشعاب تسحنا عينتين أورا أنت خندي سلاكي دحان زغر فولي مسيلو كابزي زغدر تخدي نمسي حانن كبلي شعو تسبو قيرو كبرابري كار إنن ديو تسار تسار أن دابلت كاب تخافة واتسام نيجز آتمر كافت كالكزي جدن كراكبا كالني سلاز بلتوم سرعز اللو كدان تخدين كي تمز انت خون كي تسبو انت زي خوني قنا كراكبا كيف عرين يخون كون مس بلا دحان نسوس انت بلا تسمامي انت خونا يحايش انت بلكا زغالة دارغا ترح نفسا كتلا يقلل تخدين حوس مس بلتوم بسم بادا شبد بدن قلت امتان قبل اقالبو ابتخافز نمرو سوا صحابة بستخالمت النفس كراغ عند فتنم يمان تساقام دحريك والحم ببال عاتي انت يدعني دحان انت اختخون زلاغ واع نعاسي ترف النفس خي كبرات يبلكن بجاح قرفني لو بدد مس بلا بيئيدو حيزة بحايلي كوف كمزول قبرات وموم احين تاخونغا عطا نسخاس ودراهم كان وين زلالات مثل صباغ تقوال ابكر ما خاطا قد يراس خيطو قلت زبير نمخان ودده قرب مس بلاتوم ود مخانو متى دي زراغس طرح نفسا نزل لاقوال حالي لو سلا زرعي دي انا نسخن كمز مثلا نيمان قدنا ببيني نسخي كتا عبدي حتى اللي زلقي انا قنا اب كموتات علمي لقن من قدي نتصورن فلوت ايو املاخي ماسكن كاة مس املاخي تماساقين اي خيلال لخو كساب حجيون سكول النقر اللن انتا خيلكي ناب لبولا ختم لسي كاو بسرفا قنا كمزات انداتا خلادن كي نابايت مز انتخون كي كابد حرحجي انت زي تراخبنا يوز حايش مسبلم قد حاري اخونا شعوز كاي ترد اكا بورس حساسي لا شغرا اب كرمي اكتول اب افاك ار ارا لايتر حساس كتول زر اي ودي سلاستا جيزي ام اتبوه اتي مبال كاب افا منتل اب الوسدوم اهين تاخون قا مسبلتو انت اخون دا انت اخت قبرز الله مسبلم يمل كتاكا مش مسكماخي ابرتي قال لك الزرار ادلني كتبل صنيخا نبراتي من سلمو كاب كرمخا كرح كماخا ابزي عالم الطاوله صبر اي فلتن كنت تريخا انت كم زلخو مغنزا كتس حبن مو كاب دحرجي كيتر عين انت بلد صار صار بزحد بتا ام دنگ صلا حزن لا مثل بان قلوان يلان سلاز بلا كامزيلا قديفا خير امرات ام سمع انندو ابي خال لميدكيو نزا نقر اموخا اقوالا نستيز خونك مس بلا انتا يملكتكا دلا يخن ورا ابزت اولا تساقي لك سأسئي اندا بلد زيلي يبكو لا واتت بلد قلت سريروالو اندا بلد بوشتو نفتاري اندا تمحاس انام كوفكا بلا تسعرة دحان تأتمو دعوتو اقنا كوف سلاز بلد اللو اعيمي قاستم فاسم مزيت سمات سميدو زلوك مسلس تسمقو بات حادك او اكر حق بحاجة بات قالشانك دمو ابزيخون حوت الليلو سلز امان عند دنجس اتوم بالي نحجمو النخيد قالي جيزيت سبو جيرنا كنزر عربينا انتا خونا تو اي قدان تقدن كمسقي كدان بقدان دمو اتواخذو خونا سلف كي زير امولو قدان حرادو ان دابلة تتحيزو مسوسو قد حاكي
كمو إلا تخلينا مسعو كتر أي مرجو سلازينا برم مهما نقدنا نقبر إلو تفانا وا ماليسو مستراحة بنا كم تتسبلا مول اكدانوكا انتا زي كنا جنس سر مولا جيرم بزي متسا بقى كم تاستفاد ارتاقنا مس متسا تو حج جرم انتابلا بتا عمت حقيسو بفش تتقبلا كم تقال لقزي زي كنون قاسينو ترقاقيو كأل الجمرم بقى ما شغارا كم تجمرت مسحة تتاون كم زوازا كتفتون الله كم زعاتو تو دحر ايقنا توز انتا دليتون كمز أبي نقراتهم كل تاريخها من السمعنا قد حلاي مرز أن كابتمان قد توز ألي كناديز والسنة كنون مجمرتاك قبراز والسنة كمتنسو نبتا كريستان زمال على سمو كال أملاخ زي سمعو نساون كم أكت قبر كمزلوي ناس نفسو استرادادا كابز والفيك توز قدنا لكي نازحن قبر انتخلنا دمام كات سألي مساي بيتا كريستان كتمال على سن منفسكيك حدس قلالو كال نايك إلا ذات مخري انداو سرق دوما ناس أكتوز إخي بازي تسامع ميداخي والاس نسبلم واشالا مسؤوم عالتاي زرخوا نقر رخيوا بحاقوز قعنبرز تقبلوتوم باليت صبو كاب صباح كنجمرنا مبال ناب كال إلالوم آتاوم كاب تام عالتنينون بقالو مسارات نابتا كرسان مسؤوم انداتما عالاليو نبقى إلى حتى أن وحبت مكرن أن دعوة سدم مزا صدر أكاي فلت ونسلست أمر تختم فحص كنت محاز أتفلا ليوم كتسحب كلا أبوا أنت زرق بوي ورأ أنت زبط صحنيرون أبت جزا كبير حبكت نستفت أرنيرون مع ترحز يكون عادحينو أن كل لي صدر حبكت كابز أتم أن ناقفوهم هجمو أنتي تعريف الناس أسف كنكيخي نايزي ناس أزخون كي دما فولي مدلوات كير اللخو ناي كبر قدمتي دما نساخي انتاي مسلك نسبلام كاب حاقوس نبقات كتنتب حالي فاقن كتزارو اي تسمعتن سم ايتان حرى ملكت سلازن بابو نسون بحاقوس تمس قالو سأتات حابرام كابت أفلاق معاصو أتحيزو كأيحن سعدان أمبابا أمري تنسنسو إتغازا بمعروك مغايز إي باكيبيوم أبتغازاون نعينا خزم السد صوفوف كدان استخدنو سباتير عينا بروم أب كلوم دمان حاقوس منفس ينس أوارقن ننحدوم دمان كوجنجم جيبلو نبروم ناتتفاتو سبقنا كتر أسلازيك عالد أمن تيكوز إرن أن دابلت كابا حباح أم بالكلام بدحر إعا بادلا تخدنو تنكف مسابلا أزيو مقاريقو كمس حيدا مقوصلست أزبت انتايد عالو من فليتي مقالتيا أن دابلت مأغور تامسنا دمق فشيخت نام مأغور توسددت دحر سلامتا نابت برخيلو ساسر حمد رخيزوا دحر مدياب بلو أحواتي فتوتي أتانا حوارو استمنى خوا متس أمرت إزيام ولوكا فقادك أرم حجي أنت زي حاتتكم لما قنا أبكر مخوم كحاتا مرس الأخمو فقادنا أنت خينا كحاتا يلوبت حتى نعملنا برتو خطقون مس حاتتام سابكا يقديشا زليلا تتأمت إيماتو دي نسو كالا أنت يدد حريقو زاب زاب يبلاني روم أبتغزا زنبرو السبات كمستسمام أسلز أتقروم بيتا عقيتنا تغزا أناو أتقو دحرت مدب غزا أن دافنا كلو كم تفكرني أتسا بيقاي فلت نيرم أنت خون أتقلو ناقرات كي مجمر تبح سلزي بلنم بفقرها كاي سنف وي كاي فتو كي نافت أريتس ألو تيبت سحنيرا يا قداس قدي كابتي زلقي حيوت كان ناقفا كدلي كندما كابت أخي كرح أي مرتس أنفت أريم بزخونا بمنتي جيرو فات اري كمز حقزا الناس لازين فلت كنا مواري بلنان كابتو قوان كان رحق اي قبعان
سلاتي زبالكو خصامي اخي كابزي جناي والفي زواز اخدمام بلبي زمسكناكي تحاق بيسا زلخو مس بلام عنون اخاز مسلسة بمركبي هكوسي اندابلت اخ مس مسد مس